تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 670. در این برنامه مجید نجاحی، محمد موسوی و ناصر افتتاح قطعاتی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 607.